نیکسٹ۔ رام رام، تولا رام۔ ہیں؟ یہ کیا بدتمیزی ہے؟ ہندوستانی تامرکار قادر خان ءِ زند ءِ یک کسانیں سرگوستے گوں ہمائی ءِ گوشتن ءِ ردا۔ قادر خان گوشی کہ 1942 ءِ میان ءَ منی سئے برات اتاں و منی آ سئیں برات 8 سال ءِ عمر ءَ رسگ رسگ ءَ پد بیران باں۔ مستریں برات ءِ نام فضل الرحمان بی، آئی ءَ شہ کستریں برات ءِ نام شمس الرحمان ءَ و پدا حبیب الرحمان۔ آیانی نامانی تہا رحمان، رحمان ءِ تکرار ءِ سبب ایش ءَ کہ منی پت ءِ نام عبدالرحمان ءَ۔ من کہ وہدے ودی بیتاں، گڑا منی مات ءَ گریت و منی پت ءَ را گوشت کہ اے جاہ بزاں کندہار منی چکانی سلامتی ءِ دژمن ایں۔ من ادا نہ ننداں، من ءَ دگہ جاہے بہ بر۔ کجا بشتیں؟ بے دزرسی ءَ، شد ءَ، نیزگاری ءَ۔ پت ءَ یک روچے پوجی کانوائی ءَ مارا درستان ءَ نادینت و ما چوداں سپر کنان ہندوستان ءِ شہر بمبئی ءِ ہاک ءَ اتک و سر بیتیں۔ زاناں منی نصیب ءَ من ءَ ادا آورتگ و سر کتگ ءَ، یک انچیں میتگے ءَ کہ یدریں پیپی ءَ، جوا ءِ اڈہی ءَ، شراب ءِ گتہی ءَ، دزی و ڈنگی ءِ کارجاہی ءَ، کشت و کوش ءِ و تو بگوش کہ بازاری ءَ، مئے ساہ گوش ئے اے چاگرد ءَ ہچ پر بئیگ ءَ نیا۔ منی پت و مات سادگیں مردم اتاں۔ اودا کندہار ءَ آیاں وتی لاپ ءِ دوزہ گوں یک نگنے و گوں سروپی ءَ توستگ ءَ، بلے ادا بمبئی ءَ نہ سروپے دزرس ءَ است ءَ و نیکہ نگنے۔ مارا یک ناہاریں شدی ءَ چپ و چاگرد ءَ انگیر کتگ ات و وتی دپار کنگ ءَ دلمانگ ءَ۔ اینچو جکانسری و شد و تکلیپی ءِ کشگ ءَ پد منی پت و مات ءِ نیام ءَ تپاکی ءِ بارگیں بندیک نہ منت و یک روچے آ سست۔ ہر روچ آک و کوکار ءَ۔ آخر پت ءَ منی مات ءِ سون داتنت و یک کر بیت۔ منی مات ءِ سون بئیگ ءَ پد یک روچے منی پیرک بزاں مات ءِ پت چہ کوئٹہ ءِ شہر پشین ءَ کئیت و منی مات ءَ را گوشی کہ اے شہر ءَ کہ تو نشتگ ئے، اے مردمی جاہے نہ انت۔ ادا ایوکی پہ یک جنین آدمی ءَ و گیشتر ترسناک انت۔ تو چو بکن، دگہ سانگے بکن۔ مات مجبور بیت و دگہ سانگے کن، بلے منی دومی پت ءِ بردست ءَ ہم ہور مان نہ بیت۔ انچو کہ ما پیش ءَ بے وردی ءِ ہژگمیں زری ءَ گواز کنگ ءَ اتیں، دننگا ہم شد ءِ یک ناہاریں گورمی ءِ پانچلاں بستگ و سپر کنان اتیں۔ سجہیں ہپتگی ءَ ما سئے روچ بے وردن و ہمشام اتیں و ہالی سئے روچ بس ما برنج و ڈالے گراست و وا۔ رندا منی پت ڈونگری ءِ میتگ ٹنٹن پورہ ءِ یک دمکی ءِ مسیت ءَ پیش امام بیت۔ من ہمو روچ شتاں و پت ءِ کش ءَ اوشتاتاں و پہ 2 کلدار ءَ وتی دست ٹال کتاں۔ پت ءَ مدام ہما یکیں پسو دات و من ءَ واترینت کہ ابا، منی بستار ءَ نہ انت کہ من ترا 2 کلدار ہم دات بکناں۔ آ روچی من میتگی ءَ پنڈ و ہنڈ کو، میتگ ءَ پنڈ و ہنڈ کنان بازیں مشکلاں گوں من ءَ 2 کلدار دست کپت و گوں ہمے زراں کلداری ءِ آرت و اشتانہ ءِ برنج و آدگہ پشکپتگیں زراں گوں ڈال و واد و اسٹوپ ءِ مان کنگ ءِ واستا گاسٹیل زرت و لوگ ءَ سر بیتاں۔ و ہمے رنگ ءَ سئے روچ پہ ساکمی گوست و دگہ پشکپتگیں روچ پہ شد و واری۔ ہمے رنگ ءَ وتی زند ءِ اولاک ءَ را چکان چکان داں ادا آورت و سر کو۔ یک روچے چون بی کہ سہب ءَ مالہ ءَ من اسکول ءَ سرگپتگ و روگا اتاں کہ من ءَ منی ہمساہگیں ہمسروگاں سنگتاں گوشت کہ چرے عذابی ءَ و شرتریں کہ برے ملی ءَ کار کنیں۔ مارا کم شہ کم 4 و 5 کلدار روچی ءِ مزد و دست کپی۔ مئے لوگاں شدے جاہ چیزے نہ چیزے و گردی۔ منا وتی سنگتانی گپ دوست بیتاں و من بستہ لوگ ءِ کنڈی ءَ دور دات و در اتکاں۔ مئے لوگ یک بلڈنگے ءِ سئیمی منزل ءَ ات و من شہ سئیمی منزل ءَ اولی پدانک ءَ پہ نوکی ایر کپگ ءِ واستہ وتی گام کہ جھل ءَ ایر کنگ ءِ جہد کو، چاراں دستی ءَ منی کوپگ مہر و مہکمی داشت۔ من کہ چک ترینت چاراں منی مات اوشتاتگ و من ءَ گوشگا ایں، من زاناں تو کجا سر گپتگ ئے۔ من اے ہم زاناں کہ تو میلاں روگ ءِ شئور کتہ و ترا اودا روچی ءِ مزد 4 و 5 کلدار ہم بگندے دست بکپی۔ بلے منی چک، تئی 4 و 5یں کلداراں گوں زاناں مئے دیم ءَ شدے میلانکیں کوہ ڈری؟ اناں منی چک، اے چوش کدی ہم ڈرت نہ کن۔ تو اگاں راستی مئے واستہ چیزے کنگ لوٹ ئے، گڑا منی چک تو بوان۔ اے شدا، اے مشکل ءَ بل کہ من گوں ایشاں جنگ دیاں۔ من بس آں، تو ہالی بوان منی چک۔ مات ءَ اے گپ کہ تو بوان منی چک انچیں رنگی ءَ گوشت کہ منی رگ و ریشگاں، دل و دماگ ءَ لبز لبزی ءَ چو چابک ءَ وتی نشان ایر کتاں۔ من ہما دمان ءَ وتی بستہ چت و درک بست پہ اسکول ءَ و پدا پشت ءَ بے چک نہ جت و نہ چارت۔ رندا من گریجویشن کو، گریجویشن ءَ پد من پوسٹ گریجویشن ءَ سر بیتاں و رندا پدا من سول انجینئرنگ ءِ چکاس ءَ ہم سوبمند بیتاں و اے درست منی مات ءِ دعا اتاں و ہما گوشتن اتاں کہ تو بوان منی چک، اے شد و سکیانی دیمپان مناں، اے شد و سکیاں بل کہ من گوں ایشاں جنگ دئیگ ءَ وت بس آں۔ تو ہالی بوان منی چک۔ پدا منی سر باریں چونکائی ءَ اے ہژگومیں تامری دنیا ءَ کپت۔ ما اسٹیجانی واستہ کسمانک نبشتہ کنگ ءَ باریں کدی یک کامیابیں ڈائیلاگ رائٹر و ایکٹرے جوڑ بیتاں۔ یک روچے راجندر سنگھ بیدی ءَ منارا گوشت کہ من یک تامرے جوڑ کنگایاں، آئی ءِ سرجمیں ڈائیلاگ ترا نبشتہ کنگی و دئیگی آں۔ من دومی روچ ءَ وتارا آئی ءِ دپتر ءَ سر کت و سرجمیں کسہ گوش داشت۔ آئی ءَ منا پہ نبشتہ کنگ ءَ یک جدائیں کمرہ ءِ کوٹی یے ہم شون دات و منا اے ہم گوشت کہ اے تامر ءِ تامر بندی کار دیم ءِ ماہ ءَ بنگیج بی۔ تو پرے مدت ءَ وتی کار ءَ سرجم بکن و بیار۔ من پاد اتکاں و نبشتہ کنگ ءِ واستہ راجندر سنگھ بیدی ءِ شون داتگیں کوٹی رد کت و وتی دلدوستیں گراؤنڈی ءَ جتگیں یک ننداکی ءِ سرا نشتاں و 4 و 5 کلاک ءِ اندر اندر ءَ من وتی درستیں کار سرجم کتاں و اسکرپٹ پتات۔ و پدا راجندر سنگھ بیدی ءِ دپتر ءِ نیمگ ءَ ترندی ءَ وتی گاماں شہاران شتاں۔ من کہ بیدی صاحب ءِ دپتر ءَ سر بیتاں، گڑا چاراں کہ شراب نوشگ و چرہ و گرہ ایں۔ وہدے بیدی صاحب ءِ چم کہ منا کپتاں، گڑا پنجابی زبان ءَ گوشتے، ایشیں کعبہ مادر، منی ہیال ءَ ہچ نہ پہمتگی کہ دوبر پیداکیں۔ بزاں آ ہمے سرپد بیتگا کہ من دننگا آئی ءِ گپاں ہچ سرپد نہ بیتگ و نزانگیاں کہ منا چے نبشتہ کنگی ایں۔ من کہ بیدی صاحب ءِ نزیک ءَ رستاں، گڑا من گوشت، تو منا زاہ پرچا دات؟ آئی ءَ گوشت، من ترا زاہ نہ دا۔ من گوشت کہ من تئی لنٹانی سرگا شہ پہمت و زانت۔ آ کمے ہجالت بیت و منا گوشتے کہ تئی زاناں سر پر نہ بیتا کہ تو پرے زیتاں پدا واتر کتگ و اتکگے۔ من وتی دست ءِ پتاتگیں اسکرپٹ بوتک و بیدی صاحب ءِ دیما ایر کت و گوشت کہ من سرجمیں اسکرپٹ نبشتہ کتہ۔ گوں اے گپ ءِ گوشدارگا گوں اودا نندوکیں مردماں ہوار بیدی ہم اجکہ و حیران بیت۔ بیدی صاحب ءَ منارا گوشت کہ من ڈائیلاگ رائٹراں ماہے ماہی ءِ وہد و پاس دیاں، و آ پدا ہم وتی ناسرجمیں اسکرپٹاں گوں کاینت و منی دیما پیش باں۔ تو اے چندیں کلاکاں چون سرجمیں اسکرپٹ نبشتہ کتگ و آورتہ؟ بیدی صاحب ءِ چوش گوشگا گوں من اسکرپٹ ءِ وانگ بندات کو۔ وہدے ڈائیلاگانی گوشگ کہ بنگیج کو، گڑا بیدی صاحب ءَ ہوار اودے نشتگیں اے دگہ مردمانی نشہ گوشے بال کو۔ درست صم بکم گوشدارگا مشغول بیتاں و ہپتگی ءَ پد تامر بندی ءِ کار ہم بندات بیتاں۔ رندا من ہندوستان ءِ مستریں تامر ساز منموہن ڈیسائی ءِ کرا شتاں و آئی ءَ منا وتی تامری ءِ ڈائیلاگ نبشتہ کنگا داتاں و گوشتے، اگاں منی دل ءِ تبا نبشتہ کت و منا داتاں، گڑا ترا منی چمانی تہا جاہیں۔ و اگاں بکواس نبشتہ کو، گڑا ہمے کاگدا پتایان و تئی انچیں جاہی ءَ راہ دیاں کہ اپ و آپ ہم درآیگا پہ راہے دز مکپی۔ من کسہ گوش داشت و یک گورے نشتان و داں بیگاہ سرجمیں اسکرپٹ نبشتہ کرت و ڈیسائی ءِ لوگ ءِ نیمگا رہادگ بیتاں۔ ڈیسائی صاحب ءِ عادت ءَ کہ آ ہمک بیگاہ میتگ ءِ چکاں گوں کرکٹ ءِ لیب و گوازی ءَ مشغول ءَ۔ منا کہ چمے کپتاں، گوشتے کہ حتمن تو سرپد نہ بیتگے کہ پدا واتر کتگ و اتکگے۔ من گوشت، اناں واجہ، من سرجمیں اسکرپٹ نبشتہ کتہ۔ گونی گپ ءِ گوشدارگا گوں ڈیسائی حیران بیت و وتی چمے منا سک داتاں۔ من کہ اسکرپٹ ءِ وانگ بندات کو، گڑا ڈیسائی برے یک گونگی ءَ رنگے شت و رنگے ات۔ سرجمیں اسکرپٹ ءِ گوشدارگا گوں منا وتی بگل ءَ کتے و گوشتے کہ تو و پورا منا آپا کتگ و تنگتہ کہروار۔ بزاں کہ من ڈیسائی ءِ ہیال ءَ شہ ہم شرتر و گہتریں ڈائیلاگ نبشتہ کتگ و داتگ ءَ۔ من ءَ ڈیسائی ءَ گوشت کہ چدو پیشتر راجندر بیدی ءَ وتی تامر ءِ ڈائیلاگ نویسی ءَ ترا چنت زر داتہ؟ من گوشت، 25,000۔ ڈیسائی ءَ گوشت کہ من ترا 121,000 دیاں۔ پدا آئی ءَ وتی کمک ڈائریکٹر پرکاش مہرا فون کت و گوشت کہ نی تو تامرکاری ءَ ویل بکن کہ منا یک انچیں اسکرپٹ نویسے دست کپتہ کہ نی تئی تامرکاری ہچ درد ءِ دوا نہ انت۔ انگہ اے گپ ءَ چیزے روچ نہ گوستگ ءَ کہ پرکاش مہرا منی لوگ ءَ اتک و من ءَ گوشتے کہ مرچی ءَ رند منی تامراں ہم تو نبشتہ بکن۔ اردو ءَ شہ رجانک۔ ہسٹری میکر۔ ساگر۔